إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبقت لهم من الحسنى أولئك عنها مبعدون لا يسمعون حسيسها وهم فيما اشتهت أنفسهم خالدون اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه
حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن عادا، یعنی دشمنوں کے بھی محسن، پتھر مارنے والوں کو دعائیں دینے والے امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے، میرے پیارے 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 بھائیو، محترم ساتھیو، بزرگو، جتھو تک میری آواز پہنچ رہی ہے، میری قابل صد احترام ماؤ معززات بہنوں، عزیز طلبہ کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال ایک خطبہ جمعۃ المبارک دا، یو درس و تدریس دا سلسلہ، تعلیم و تعلم پڑھنے پڑھانے دا سلسلہ، انہوں اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے. خوش قسمت و لوگ کہ جنہاں نو اللہ اپنے گھر وچ بلا لیندا ہے رب دے مہمان. سبحان اللہ، بندہ کوئی دنیا دے اندر میرے تہاڈے کول کوئی ایک دوسرے کول مہمان جاندا ہے، بندہ ود تو ود وہ مہمان نوازی کرن دی کوشش کردا ہے، تے اللہ سونا تے کتے زیادہ مہمان نواز ہے. اللہ دے گھر وچ بلائے ہوئے تانوں، تسی انوائٹ کیتے گئے مہمان ہو، اللہ تبارک و تعالیٰ دے گھر چاہے ہو کہ اللہ سونا اپنی حیثیت دے مطابق مہمان نوازی فرمان گے انشاءاللہ. اور خوش قسمت ہو لوگ کہ جڑے خطبہ شروع ہون تو پہلے اللہ دے گھر وچ آ جاندے نے، انہاں دا جوڑی کوئی نہیں. رب کعبہ دی قسم، روٹین بڑھاؤ، دنیا دے کام مرن تو پہلے نہیں مکدے. کیوں جی؟ اپنی روٹین تبدیل کرو کہ جمعے والے دن بس تیاری کر کے 11 بجے، کوئی 10 بجے، کوئی 10:30 بجے، 12 بجے تو پہلے پہلے اسی اللہ دے گھر جا کے بیٹھنا ہے، سنتا نفل پڑھنے نے، جناب تھوڑا تلاوتہ کرنی نے، اللہ دی عبادت کرنی ہے، دے بعد خطبے تو بعد اپنے اپنے گھراں چلے جاؤ. اس واسطے میرے پیارے بھائیو، توجہ فرمانا ذرا، اج جو بیان اللہ دی توفیق نال ہوئے گا وہ ہے سیرت علی و فاطمہ رضی اللہ تعالی عنہما. عنہما عنہا مؤنث واسطے، عنہ مذکر واسطے، دو واسطے عنہما. اللہ دعاں نال راضی ہو گیا. سبحان اللہ. جی جی، میں عرض یہ کر رہا سا کہ اللہ کریم نے قرآن مجید اندر ان لوگوں کے بارے اندر ہی اعلان فرمایا ہے، فرمایا جی ان الذين سبقت لهم من الحسنى سبحان اللہ. اتنا پیارا کلام اللہ تیرا، اتنا تو شہد بھی میٹھا نہیں جتنا اللہ تیرا کلام میٹھا ہے. سبحان اللہ. ایویں نہیں جڑے اندر دے خالی کوڑے بد نصیب اور جناب کافر لوگ پرلے درجے دے، بلکہ وقت دے فرعون پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دا قرآن سن دے سن، کندھا تے کوڑیاں نال لگ کے، کوئی ویکھ نہ لوے سردار سانو روک دے نے تے آپ قرآن سن رہے نے، انہاں نیندرا نہیں پیندیاں سن. اللہ، اتنی جاذبیت والی، اتنی پڑھن والا کوئی ہوے سونے، اے قرآن پاک اتنا مٹھاس والا ہے کہ کوئی دنیا دی ایسی کلام نہیں جے دے جڑی تاثیر ہوے اور مٹھاس ہوے. اللہ اللہ اللہ. پیارے بھائیو، لیکن مسلمان صرف اور صرف کنا دے چسکیاں واسطے نہیں قرآن سندا، مسلمان سندا تے عمل واسطے سندا. سبحان اللہ. اور کنا دے چسکے واسطے سننا ہے تے انہاں بھی سنیا، کوئی فائدہ ہویا انہاں؟ کوئی ذرہ برابر فائدہ نہیں اٹھا سکے. اس واسطے میرے پیارے بھائی سن درا، فرمایا جی ان الذين سبقت لهم من الحسنى فرمایا او لوگ سبقت لے گئی لہم ان کے لیے، ترجمہ سمجھنا ذرا، من الحسنى ہماری طرف سے بھلائی. اللہ کہتے ہیں، اللہ فرما رہے ہیں، بے شک وہ لوگ جن کے لیے پہلے ہی لکھ دیا گیا کہ خیر ہی خیر ان کا مقدر.
اب تو سمجھ آئیے نا جی میرے پیارے بھائی. اللہ فرما دینے ان لوگوں کا تذکرہ کہ سبقت لهم من الحسنى, حسنا اچھائی بہتری بھلائی ہماری طرف سے سبقت لے گئی. اولئک عنہا مبعدو, فرمایا یہی لوگ ہیں جو اس سے دور رہنے والے. کس سے ہادی ضمیر مؤنث دی ہے جی, جہنم عربی اندر مؤنث ہے نا, یعنی اودے تو پچھلی آیتاں دے اندر بات لمبی نہ ہو جائے ورنہ ایتھے ہی منٹ سارے پورے ہو جان. یعنی او پچھل جہنم دا تذکرہ آ رہا ہے کہ جہنم کو لو دور دور رہنے والے, یہ ہے ترجمہ قرآن پاک کی صحت کا. جی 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 فرمایا, نالی فرمایا لا يسمعون حسیسہا, جہنم کی آواز تو درکنار. فرمایا اتنے دور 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 کر دیے جائیں گے, اس کی سرسراہٹ بھی سماعت نہیں فرمائیں گے, نہیں سنیں گے. فرمایا لا يسمعون حسیسہا وَهُمْ فِيمَا اشْتَهَتْ أَنفُسُهُمْ خَالِدُونَ, اور جن کے لیے بھلائی لکھ دی گئی ہماری طرف سے پہلے ہی بھلائی ان کا مقدر بن چکی, سبقت لے گئی. گل سمجھو, ان لوگوں کے لیے ایک تو یہ انعام ہے کہ جہنم سے دور کر دیے جائیں گے, اور دوسرا انعام یہ ہے فرمایا جہنم کی سرسراہٹ تھوڑی سی بھنک بھی نہیں سنے گے. فرمایا وہ کون لوگ ہیں, ان کے لیے کیا کہے, وَهُمْ فِيمَا اشْتَهَتْ أَنفُسُهُمْ خَالِدُونَ, وہ اس میں رہیں گے جو چاہیں گے وہی ملے گا, ان کے دلوں کی چاہت کے مطابق ملے گا, اور اس میں ہمیشہ ہمیشہ رہیں گے. جی جی میرے پیارے ویر, اللہ کریم نے ان لوگوں کے بارے اندر سورہ مجادلہ دے آخر تے اللہ سونے نے فرمایا ہے ان الذین یعادون اللہ ورسولہ اولئک فی الاذلیل. اللہ فرما دینے کے جڑے لوگ جھگڑا کرتے نے, لڑائی کرتے نے, دشمنی رکھتے نے اللہ تے اللہ دے رسول نال, اے کوئی لوگ ذلیل ذلیل ہو کر کے رہ جان گے. کتب اللہ لاغلبن انا ورسولی, کیا خوب انداز ہے. اللہ فرماتے نے لکھ دیا اللہ نے, فیصلہ کر لیا اللہ نے, لاغلبن, فرمایا لاغلبن, میں ضرور بضرور غالب آؤں گا, انا ورسولی, میں اور میرا پیغمبر, یعنی میرے پیغمبر کے ساتھ دشمنی کرنے والے, سن لیں. اللہ فرماتے ہیں فیصلہ کر دیا گئے, لکھ دیا گئے, یہ فیصلہ ہو چکا, غالب آ کر کے رہوں گا, کون, انا ورسولی, میں اور میرا رسولی, میرا پیغمبر. اور فرمایا سن لو, ان اللہ قوی عزیز, بے شک اللہ یعنی بہت زیادہ طاقتور ہے, عزیز غالب ہے. جی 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 میرے پیارے ویر, اللہ فرما دے لا لا
تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان. ہے کاش کہ تھوڑا جا ترجمے دا ذوق پیدا کرو, ترجمہ پڑھیا کرو قرآن در واز, مینوں کرنا آسان ہو جائے گا, تہانوں سننا آسان ہو جائے گا, دین والے پاسے تھوڑا جا رجوع کرو. جی جی میرے پیارے بھائی ادھر ویکھنا, اللہ فرماتے ہیں نہیں ایسی قوم آپ کو ملے گی جو یؤمنون باللہ والیوم الآخر, جو اللہ اور آخرت پر ایمان رکھتے ہوں, من حد اللہ و رسولہ, کہ جو اللہ اور اس کے رسول سے, رسول کے دشمنوں سے دوستی نبھائیں, دوستی رکھے, ولو کانو اللہ اور اس کے رسول کے دشمن, بے شک اگرچہ ان کے آبا و اجداد کیوں نہ ہوں, ولو کانو آباءہم او ابناءہم یا ان کے بیٹے کیوں نہ ہوں, او اخوانہم یا ان کے بھائی کیوں نہ ہوں, او عشیرتہم یا کنبہ قبیلہ ان کا کیوں نہ ہو. اللہ فرماتے ہیں ایسے لوگ اللہ اور اللہ کے رسول کے دشمنوں سے جو دوستی نہیں رکھتے, ان کے بارے میں فرمایا کہ کتب فی قلوبہم الایمان. واہ قرآن, جی جی ان کے دلوں میں لکھ دیا گئے, کی کر دیتا لکھ دیا ہے, اللہ فرماتے نے لکھ دیا ان کے دلوں میں ایمان, وَأَيَّدَهُمْ بِرُوحٍ مِّنْ, اور مدد کی ہم نے ان کی خاص اپنی طرف سے غیبی, غیبی مدد کی اللہ فرماتے ہیں ایسے لوگوں کے لیے. سبحان اللہ, کمال کمال ہے یار, سمجھ نہیں پا رہے میرا خیال ہے کہ اللہ فرماتے ہیں غیبی مدد, جڑا خلوص ہوئے اندر خالص ہوئے نا, اللہ پھر وہ غیبی مدد کرتا ہے. ہاں جی ویکھو, ہن بندے کہندے نے دعا بھی نہ کرو, اس طرح کیویں ہو سکتا ہے کہ اسی جڑے مخلص لوگ یہو جے پودے لا گئے, اسی میاں نذیر احمد مرحوم واسطے کیویں دعا نہ کریے, اسی جڑے دے چلان والے محنت کرنے والے یا تسا لوگ آبادی دا سبب بننے والے تہاڈے واسطے کیویں دعا نہ کریے. اسی کہنے اللہ اسی جڑے بھی کام کرنے ہاں ساڈی غیبی مدد فرما, اللہ نیکی دے کماں دے اندر ساڈی بولو اپنی طرفوں جویں انہاں دی مدد کیتی نا, اللہ سونے اسی طریقے نال ساڈی غیبی مدد فرما. اللہ کریم فرما دے نے اے میری طرفوں اعلان اکتبات, یہی تو لوگ ہے اولئک کتب فی قلوبہم الایمان وعیدہم بروح من, ہم نے ان کی مدد کی خاص اپنی جانب سے غیبی مدد. ہن تے گل واضح ہو گئی, جی جی نال ہی فرمایا اللہ کریم نے وَيُدْخِلُهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا رَضِيَ اللَّهُ عَنْهُمْ وَرَضُوا عَنْهُ. فرمایا داخل کر دیتے گئے وہ ایسیاں جنات اندر, ایسے باغ دی اندر کہ جنہ دے نیچے نہراں چلدیاں نے او دے اندر ہمیشہ رہن گے, نال ہمیشہ صرف رہن گے ہی نہیں, اللہ فرماتے نے اللہ انہاں نال راضی ہو گیا, رضی اللہ عنہم ورضوا عن, اور وہ اپنے اللہ سے راضی ہو گئے. نال ہی فرمایا اولئک حزب اللہ,
یہ اللہ کی جماعت اللہ ان حزب اللہ هم المفلحون فرمایا اللہ دی جماعت دے بارے اندر اپنی زبان گندی نہ کرو زبان دراز نہ کرو انہاں دا گلہ نہ کرو مارے جاؤ گے اللہ خبردار اللہ دی طرف وارننگ آ رہی ہے فرمایا ان حزب اللہ هم المفلحون بے شک اللہ دی جماعت کامیاب ترین جماعت ہے اج ان لوگوں وچوں تذکرہ مقصود حضرت علی اور فاطمہ دا رضی اللہ ہو کہہ دو رضی اللہ تعالی عنہما جی لوگ آکھن لگ جاندے نے جی کیوں بیان کر رہے ہیں اسی سیرت علی اور فاطمہ لوگ آکھن لگ جاندے نے جی اے مولا علی نو نہیں مندے حضرت فاطمہ نو نہیں مندے حسن و حسین نو نہیں مندے اے تے انجے ہی بات ہے جی میں کوئی آکھن لگ جاوے غیر مسلم آکھن لگ جاوے جی مسلمان حضرت عیسیٰ نو نہیں مندے حضرت موسیٰ نو نہیں مندے کیوں جی مسلمانوں سچی دسیا جی تسی مندے نہیں حضرت موسیٰ علیہ السلام نو مننے آ حضرت عیسیٰ علیہ السلام نو مننے آ مگر اونج مننے آ جی اللہ تے اللہ دے رسول نے منن دا حکم ارشاد فرمایا عیسائی کیویں منانا چاہتے نے یہودی کیویں منانا چاہتے نے قرآن کہن لے وقالت الیہود عزیر ابن اللہ یہودیاں لے آکھیا عزیر اللہ دا بیٹا وقالت النصارى مسیح ابن اللہ عیسائیاں نے آکھیا حضرت عیسیٰ اللہ دا بیٹا مریم اللہ دی بیوی اسی آکھنے آ عیسائیو انہاں کلمیاں نو اسی کفر دے کلمے شمار کرنے آ انج نہیں منتے جویں یہودی تے عیسائی منانا چاہندا ہے انج مننے آ جویں اللہ تے اللہ دے رسول نے منن دا حکم ارشاد فرمایا کیوں جی گل سمجھ آ گئی نا اسی طرح حضرت علی نو سیدہ فاطمہ نو انج من لیا حسن و حسین نو انج مننے آ جویں اللہ تے اللہ دے رسول نے منن دا حکم ارشاد فرمایا اپنی مرضی نال نہیں جی میں کوئی ملنگ منانا چاہے انج نہیں جے مل دے اسے واسطے تے میں عرض کر رہا میرے پیارے ویر کون علی علی رب دے ولی کون علی علی شیر جلی علی دماد نبی علی جنتی علی علی حیدر کرار علی علی فاتح خیبر علی علی رضی اللہ تعالی علی صاحب ذوالفقار علی اس واسطے میرے پیارے ویر اے سیرت علی و فاطمہ دے زمن اندر پھر سیدہ فاطمہ نو کیویں مننے آ کون فاطمہ فاطمہ سیدہ فاطمہ فاطمہ کون فاطمہ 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 بطول فاطمہ فاطمہ بنت رسول فاطمہ فاطمہ زہرا فاطمہ فاطمہ زکیہ مزکیہ فاطمہ فاطمہ ام الحسنین فاطمہ رضی اللہ فاطمہ صابرہ فاطمہ فاطمہ شاکرہ فاطمہ فاطمہ عابدہ فاطمہ فاطمہ زاہدہ فاطمہ زاہدہ صادقہ حمیدہ علیمہ فاضلہ صالحہ زوجہ علی فاطمہ خدیجہ دی آنکھاں دا نور اور دل دی ٹھنڈک فاطمہ کون فاطمہ پاکیزہ گھر دی خوشبو فاطمہ رضی اللہ تعالی عنہ رضی اللہ تعالی عنہ لوگو اج حضرت علی اور سیدہ فاطمہ دی پاکیزہ معطر منور اور قابل رشک زندگی دا تذکرہ ہوئے گا اہل اسلام واسطے انشاءاللہ مشعل راہ ہوئے گا
ਐਲੇ ਘਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਆਮ ਕਰ ਦਿਓ ਇਸ ਬਾਤ ਨੂੰ, ਅਗਰ ਘਰ ਸਵਾਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ। ਹੈਦਰ ਵੇਖਣਾ ਸ਼ਾਹੇ ਸੁਲਤਾਨ ਮਦੀਨਾ ਹਬੀਬੇ ਕਿਬਰੀਆ ਮੁਹੰਮਦ ਮੁਜਤਬਾ ਅਹਿਮਦ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੂੰ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਚਾਰ ਬੇਟੀਆਂ ਦੋ ਬੇਟੇ ਸੈਯਦਾ ਖਦੀਜਾਤੁਲ ਕੁਬਰਾ ਵਿੱਚੋਂ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਜਦੋਂ ਐਲਾਨ ਨਬੂਅਤ ਫਰਮਾਇਆ ਹੈ ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਾ, 5 ਸਾਲ ਐਲਾਨ ਨਬੂਅਤ ਤੋਂ ਪਹਿਲੇ ਉਮੁਲ ਕੁਰਾ ਮੱਕਾ ਮੁਕਰਮਾ ਦੇ ਅੰਦਰ ਪੈਦਾ ਹੋਈਆਂ, ਔਰ ਜਦੋਂ ਕੁਰੇਸ਼ ਬੈਤੁੱਲਾ ਦੀ ਤਮੀਰ ਨੌ ਦਾ ਮਨਸੂਬਾ ਉਹਦੇ ਅੰਦਰ ਤਿਆਰ ਕਰਕੇ ਮਸਰੂਫ ਸਨਣਾ, ਯਾਨੀ ਤਮੀਰ ਨੌ ਕਾਬੇ ਦੀ ਕਰ ਰਹੇ ਸਨ ਕੁਰੇਸ਼ ਮੱਕਾ। ਇਧਰੋਂ ਸੈਯਦਾ 5 ਸਾਲਾਂ ਦੀਆਂ, ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਐਲਾਨ ਨਬੂਅਤ ਫਰਮਾਇਆ ਹੈ, ਬਸ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਤੌਹੀਦ ਦਾ ਐਲਾਨ ਕਰਨ ਦੀ ਦੇਰ, ਸਾਰੇ ਦੇ ਸਾਰੇ ਲੋਕ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਦੁਸ਼ਮਣ ਹੋ ਗਏ। ਮੇਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੂੰ ਪੱਥਰ ਮਾਰੇ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਗਾਲੀ ਗਲੋਚ ਦਾ ਨਿਸ਼ਾਨਾ ਬਣਾਇਆ ਜਾ ਰਿਹਾ ਹੈ। ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਸੱਲਮ ਨੂੰ ਹੂਟੰਗ ਤੇ ਮਜ਼ਾਕ ਕੀਤਾ ਜਾ ਰਿਹਾ, ਸਤਾਉਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਹੈ। ਇੱਕ ਦਿਨ ਦੁਨੀਆ ਦਾ ਬਦਤਰੀਨ ਇਨਸਾਨ ਬਦਬਖਤ ਨਾ ਅੰਜਾਰ ਕਮੀਨਾ ਸਿਫਤ ਉਕਬਾ ਬਿਨ ਅਬੀ ਮੁਆਇਤ, ਇਵੇਂ ਊਂਟ ਦੀ ਗੰਦੀ ਬਦਬੋਦਾਰ ਸੜੀ ਹੋਈ ਗੰਦੀ ਓਜਰੀ ਲਿਆ ਕੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਗਰਦਨ ਮੁਬਾਰਕ ਤੇ ਰੱਖ ਦਿੰਦਾ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਸਰ ਸੱਜ ਦੇ ਵਿੱਚ ਲੰਮਿਆਂ ਫਰਮਾਏ ਹੋਏ, ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ, ਅੱਲਾਹ ਸੁਬਹਾਨ ਰੱਬੀ ਅਲ ਆਲਾ ਸੁਬਹਾਨ ਰੱਬੀ ਅਲ ਆਲਾ। ਮੇਰੇ ਨਬੀ ਦੁਆਵਾਂ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ, ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਅੱਲਾਹ ਦੀ ਆਮਦਾ ਦਿਸ ਸਨਾਵਾਂ ਬਿਆਨ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ। ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਮਹਿਬੂਬ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਸੱਲਮ ਦਾ ਸਿਹਾਬੀ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਮਸੂਦ ਉਸੇ ਦਿਹਾੜੇ ਗੁਲਾਮੀ ਚੋਂ ਆਜ਼ਾਦ ਹੋ ਕਰਕੇ ਆਇਆ, ਆ ਕੇ ਵੇਖਦਾ ਮੇਰੇ ਨਬੀ ਸਰ ਸਜਦੇ ਵਿੱਚ ਰੱਖਿਆ ਹੋਇਆ ਹੈ, ਹਜ਼ਰਤ ਦੀ ਗਰਦਨ ਮੁਬਾਰਕ ਦੇ ਕੰਡ ਤੇ ਊਂਟ ਦੀ ਗੰਦੀ ਓਜਰੀ ਪਾਈ ਹੋਈ ਹੈ, ਹਜ਼ਰਤ ਸਰ ਸਜਦੇ ਹੋ ਨਹੀਂ ਚਾਹ ਸਕਦੇ। ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਮੈਂ ਤੇ ਗੁਲਾਮੀ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਬਸਰ ਕਰਨ ਵਾਲਾ, ਮੈਨੂੰ ਤੇ ਜਨਾਬ ਬੜਾ ਪਰੇਸ਼ਾਨ, ਇਤਨਾ ਹੌਸਲਾ ਹੀ ਨਾ ਪਵੇ ਅੱਗੇ ਹੋ ਕੇ ਓਜਰੀ ਉਤਾਰ ਕੇ ਪਰਾਂ ਸੁੱਟਾਂ। ਬੁਜ਼ਦਿਲੀ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ, ਗੁਲਾਮੀ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਬਸਰ ਕਰਨ ਵਾਲਾ ਉਸੇ ਦਿਨ ਗੁਲਾਮੀ ਚੋਂ ਆਜ਼ਾਦ ਹੋ ਕਰਕੇ ਆਇਆ। ਮੈਂ ਤੇ ਹਜ਼ਰਤ ਦੇ ਘਰ ਵੱਲੇ ਦੌੜ ਪਿਆ, ਅੱਗੋਂ ਮੈਨੂੰ ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਾ ਮਿਲ ਗਈਆਂ, ਛੋਟੀ ਜੀ ਬੱਚੀ ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ। ਹਜ਼ਰਤ ਫਾਤਿਮਾ ਨੂੰ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਨੇ, ਬੇਟੀ ਤੇਰੇ ਬਾਬੇ ਦੇ ਵੈਰੀਆਂ ਨੇ ਕਤਲ ਦੀ ਗੰਦੀ ਓਜਰੀ ਪਾਈ ਹੋਈ ਹੈ, ਤੇਰਾ ਬਾਬਾ ਤੇ ਸਰ ਸਜਦੇ ਨਹੀਂ ਉਠਾ ਸਕਦਾ। ਹਜ਼ਰਤ ਫਾਤਿਮਾ ਦੌੜੀਆਂ ਦੌੜੀਆਂ ਦੌੜ ਕਰਕੇ ਆਈਆਂ, ਉਜਰੀ ਉਤਾਰ ਕੇ ਪਰਾਂ ਸੁੱਟੀ, ਆਸਮਾਨਾ ਬਣੀ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਦੀਆਂ ਨੇ, ਕਹਿੰਦੀ ਅੱਲਾਹੁਮਾ ਕਤਲ ਬਦਦਾ, ਅੱਲਾ ਜਿੰਨਾ ਮੇਰੇ ਅੱਬੇ ਨੂੰ ਸਤਾਇਆ ਹੈ ਉਹਨਾਂ ਨੂੰ ਤਬਾਹੋ ਬਰਬਾਦ ਕਰ ਦੇ। ਮੇਰੇ ਨਬੀ ਆਪਣੀ ਬੇਟੀ ਦੇ ਆਂਸੂ ਵੇਖ ਕੇ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਫਾਰਗ ਹੁੰਦੀ ਆਈ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨਹੀਂ, ਯਾ ਅੱਲਾ ਜੀ ਅਬੂ ਜਾਲ ਬਿਨ ਹਸ਼ਾਮ ਨੂੰ, ਸ਼ੈਬਾ ਬਿਨ ਰਬੀਆ ਨੂੰ, ਉਕਬਾ ਬਿਨ ਅਬੀ ਮੁਆਇਤ ਨੂੰ, ਉਮਈਆ ਬਿਨ ਅਬੀ ਉਬੈ ਖਲਫ ਨੂੰ, ਉਮਈਆ ਬਿਨ ਅਬੀ ਖਲਫ ਨੂੰ, ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣੇ ਸ਼ਿਕੰਜੇ ਅੰਦਰ ਜਕੜ ਲੈ। ਔਰ ਫਿਰ ਦੁਨੀਆ ਨੇ ਵੇਖਿਆ ਹੈ ਗਜ਼ਵਾ ਬਦਰ ਦੇ ਮੈਦਾਨ ਦੇ ਅੰਦਰ ਸਾਰੇ ਦੇ ਸਾਰੇ ਮਾਰੇ ਗਏ ਨੇ, ਨਾ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਤਬਲੀਗ ਤੋਂ ਫਾਰਗ ਹੋ ਕਰਕੇ ਜ਼ਖਮੀ ਜ਼ਖਮੀ ਮੇਰੇ ਨਬੀ ਘਰ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਉਂਦੇ ਨੇ। ਬੇਟੀਆਂ ਅਰਜ਼ ਕਰਦੀਆਂ ਨੇ, ਬਾਬਾ ਤੁਸੀਂ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਕੀ ਆਖਦੇ ਹੋ ਜੋ ਤੁਹਾਨੂੰ ਪੱਥਰ ਮਾਰਦੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਬਾਜ਼ ਕਰਦੇ ਹੀ ਕਿਉਂ ਹੋ?
وہ وہی بات سانو کر لیا کرو جویں فرماؤ گے انہیں کر لواں گیاں انہاں نو باز کر دے کیوں ہو جو توانو پتھر مار دے نے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرما دے رہے تیاں دے سراں تے شفقت پھیر شفقت دات پھیر دیا ہویا آپ فرما دے نے بیٹی ہو تواڈے باپ دیاں مجبوریاں بن گئیاں اللہ دے دین دی تبلیغ تو بعد نہیں رہ سکدا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم میرے پیارے نبی دے بارے دے اندر ایک روز ابو جال اور کفار مکہ حرم دے اندر بیت اللہ دے قریب بیٹھ کے بجن سرائی ہوئی آپس اندر مشورہ کر دے پینے اہتمام کہندے نے جناب بڑے ہی اہتمام نال کاروائی کرو معاذ اللہ محمد صلی اللہ علیہ وسلم دا کام تمام کر دیو روز دے جھگڑے ختم ہو جان ادھروں سیدہ فاطمہ دا گزر ہویا حضرت فاطمہ اس گھنوں نے منصوبے نو انہاں نو معلوم ہویا جدو گھنونا منصوبہ فاطمہ پیارے نبی دی خدمت اندر روندیاں حاضر ہوئیاں عرض کر دین ابو جان ایتے توانو قتل کرنا چاہندے نے اہل بیت اللہ دے قریب لات عزا منات اور نائلہ بت دیاں قسماں کھاندے پے نے قسماں کھادیاں نے توانوں قتل کرنے دا پروگرام بنایا ہے سیدہ فاطمہ معصومانہ جذبات نال ہن جی اظہار کر دیاں پیاں نے عرض کر دیاں نے ابو جی ہن کی بنے گا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرما دے نے بیٹی کی گل کہدی ہن بابا ہن کی بنے گا ہوتے اپنے ارادے تو بعد نہیں آنگے اللہ اکبر میرے نبی اپنی بیٹی دے آنسو پونج رہ سن نالے سار ہوتے دستے شفقت پھیر دیا ہویا دلاسا دے دیا ہویا میرے نبی فرما دے نے بیٹی پریشانی دی لوڑ نہیں ہے پریشان نہ ہو گھبرانا واللہ خیر الحافظ فرمایا بیٹی اللہ تیرے ابے دے نالے دیئے گھبرا کیوں گئی ہیں پریشان نہ ہو اللہ حفاظت کرنے واسطے کافی ہے الغرض میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی بیٹی جوان ہویاں جوانی دے مراحل نو پہنچیاں شادی دے بارے دے اندر سوچو بچار شروع ہو گئی ایک دن عشاء دی نماز تو بعد حضرت ابو بکر عمر نماز تو فارغ ہوئے حضرت علی اجے تک نفل نوافل پہ پڑھتے نے ابو بکر عمر کہندے نے علی نماز پڑھ لین فارغ ہو جان کٹھے بھائی مسجد وچوں باہر نکلاں گے کٹھے گھراں نوں جاواں گے اکے سائڈ تے گھروں نہ دے کیوں جی مسجداں ویکھیاں سن ہن تے ختم ہو گئیاں کہندے نے ہاں جی مسجد ابو بکر مسجد عمر مسجد علی مسجد عثمان ہیں جی ادھر اکے پاسے گھر سن اکے سائڈ تے جناب اللہ اکبر اللہ اللہ کٹھے گھراں نوں جاواں گے ویکھو لوگ انہاں نوں آپس اندر وہ جڑے نے نا یہودیاں دے یعنی ایجنٹ نہ کہو بلکہ یہودیاں دی یہودیاں نالو ہزار گنا لکھ گنا بگڑی ہوئی انہاں دی اولاد بگڑی ہوئی نسل کہہ دیو کہ وہ کہندے نے آپس دے اندر انہاں دیاں لڑائیاں جان دے ویری ایک دوسرے دے دشمن سن جو پیش کردے نے لوگاں دے سامنے نہ سنیاں قرآن کہندا ہے رحماء بینہم وہ تے آپس اندر رحیم تے شفیق ہی بڑے سن اسی قرآن دی بات مننا گے اے پیار دی گل ہے نا انتظار پہ کر دے نے ادھروں نماز تو فارغ ہو گیا علی ہتھاں وچ ہاتھ پا لے کٹھے باہر نکلے کٹھے مسجد چوں باہر نکلے تے باہر ہو کے حضرت ابو بکر کہندے نے علی شادی کیوں نہیں کر لیندا مشورہ دے رہے نے حضرت علی کہندے نے میرے واسطے رشتے کتھوں رکھے پے نے رلیا کھڑیا بندہ غریب غربا مینوں کون رشتہ دے گا حضرت ابو بکر کہندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی فاطمہ جو جوان ہے اسی امید کرنے ہاں رشتہ طلب کر جا کے رشتہ منگ انکار نہیں ہوئے گا حضرت علی کہندے نے ابو بکر و عمر مینوں شرم آندی میں اپنی گل کیویں کراں تسی میرے بڑے ہی پیارے بھائی ہو میرے ویر ہو
ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਵੱਧ ਮੇਰਾ ਦੋਸਤ ਮੇਰਾ ਬੇਲੀ ਕੌਣ ਹੋ ਸਕਦਾ? ਤੁਸੀਂ ਆਪ ਗੱਲ ਕਰੋ। ਉਸੇ ਵੇਲੇ ਹੀ ਨਾ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਅਤੇ ਉਮਰ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਖਿਦਮਤ ਅੰਦਰ ਦਕਲ ਬਾਬ ਕੀਤਾ। ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ, ਮਨ ਦਕਲ ਬਾਬ, ਕੌਣ ਦਰਵਾਜ਼ਾ ਖਟਖਟਾ ਰਿਹਾ ਜੀ? ਮੈਂ ਅਨਾ ਅਬੂ ਬਕਰ ਵਾ ਮਈ ਉਮਰ, ਮੈਂ ਅਬੂ ਬਕਰ ਹਾਂ, ਮੇਰੇ ਨਾਲ ਉਮਰ ਏ। ਕਿਵੇਂ ਆਇਓ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਜੀ? ਰਿਸ਼ਤਾ ਲੈ ਕੇ। ਫਰਮਾਇਆ ਕਿਹਦਾ ਜੀ? ਮੌਲਾ ਅਲੀ ਦਾ। ਕਿਹਦੇ ਬਾਰੇ 'ਚ? ਫਾਤਿਮਾ ਦੇ ਮੁਤਲਕ। ਫਰਮਾਇਆ ਜਾਓ ਰਿਸ਼ਤਾ ਮਨਜ਼ੂਰ ਏ, ਤੁਸੀਂ ਇਹੋ ਜੇ ਬੰਦੇ ਹੋ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਮੋੜਿਆ ਨਹੀਂ ਜਾਂਦਾ। ਕਿਉਂ ਜੀ? ਸਿਆਲਕੋਟੀਓ ਮੈਂ ਕਹਿ ਸਕਣਾ ਕਿ ਤੁਸੀਂ ਇਹੋ ਜੇ ਬੰਦੇ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਮੋੜਿਆ ਨਹੀਂ ਗਿਆ? ਹੈ ਮੋੜਿਆ ਜਾਂਦਾ ਤਾਂ ਹੁਣ ਗੱਲ ਪੁਰਾਣੀ ਹੋ ਗਈ ਨਾ ਜੀ। ਜੀ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਭਾਈ, ਰਿਸ਼ਤਾ ਮਨਜ਼ੂਰ ਹੋ ਗਿਆ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਨੂੰ ਆ ਕੇ ਖੁਸ਼ਖਬਰੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਨੂੰ ਆ ਕੇ ਆਈ ਅੱਲਾ ਕਾ ਯਾ ਅਲੀ, ਅਲੀ ਮੁਬਾਰਕਾਂ ਹੁਣ ਖੁਸ਼ਖਬਰੀਆਂ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਨੇ ਨੀਵੀਂ ਪਾ ਲਈ ਅਤੇ ਸੋਚਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਅਲੀ ਕਿਆ ਖੁਸ਼ ਨਹੀਂ ਹੋਇਆ? ਕਹਿੰਦੇ ਨੇ, ਖੁਸ਼ ਕਿਵੇਂ ਨਾ ਹੋਵੇ ਉਹ ਬੰਦਾ ਜਿਹਦੇ ਵਾਸਤੇ ਨਬੀ ਦੀ ਬੇਟੀ ਫਾਤਿਮਾ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਮਨਜ਼ੂਰ ਹੋ ਜਾਏ। ਫਿਰ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਸੋਚਾਂ ਕਾਹਦੀਆਂ? ਕਹਿੰਦੇ ਨੇ, ਸੋਚ ਇਸ ਤੁਰਿਆ ਗਰੀਬ ਬੰਦਾ, ਪੱਲੇ ਕੱਖ ਨਹੀਂ, ਹੁਣ ਸ਼ਾਦੀ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਹੋਏਗੀ? ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਤੇਰੇ ਕੋਲ ਕੋਈ ਚੀਜ਼ ਹੈ ਤੇ ਦੱਸ। ਕਹਿੰਦੇ ਨੇ, ਇੱਕ ਜ਼ਰਾ ਏ, ਇੱਕ ਤਲਵਾਰ ਏ, ਔਰ ਇੱਕ ਜਨਾਬ ਤੀਸਰਾ ਦੁੱਧ ਤੇ ਪਾਣੀ ਪੀਣ ਵਾਸਤੇ ਪਿਆਲਾ ਏ, ਬਸ ਤਿੰਨ ਚੀਜ਼ਾਂ ਤੇ ਚੌਥੀ ਸ਼ੈ ਕੋਈ ਨਹੀਂ। ਕਹਿੰਦੇ ਨੇ, ਪਿਆਲਾ ਦੁੱਧ ਪਾਣੀ ਪੀਣ ਵਾਸਤੇ ਰੱਖ ਲੈ, ਤਲਵਾਰ ਜੰਗ ਲੜਨ ਵਾਸਤੇ ਰੱਖ ਲੈ, ਜ਼ਰਾ ਤੋਂ ਬਗੈਰ ਲੋਹੇ ਦੀਆਂ ਕੁੰਡੀਆਂ ਦਾ ਬਣਿਆ ਹੋਇਆ ਕੁਰਤਾ ਜਿਹਨੂੰ ਜ਼ਰਾ ਬੋਲਿਆ ਜਾਂਦਾ ਹੈ, ਢਾਲ, ਯਾਨੀ ਬਚਾਓ ਵਾਸਤੇ ਉਹ ਕੁੰਡੀਆਂ ਦਾ ਬਣਿਆ ਹੋਇਆ, ਕੁੰਡੀਆਂ ਦੀ ਬਣੀ ਜ਼ਰਾ। ਕਹਿਣ ਲੱਗੇ, ਇਹਦੇ ਤੋਂ ਬਗੈਰ ਵੀ ਜੰਗਾਂ ਲੜੀਆਂ ਜਾ ਸਕਦੀਆਂ ਨੇ, ਇਹ ਸਾਨੂੰ ਦੇ, ਅਸੀਂ ਵੇਚ ਕੇ ਪੈਸੇ ਲੈ ਆਉਂਦੇ ਹਾਂ, ਇਹਦਾ ਕੋਈ ਗਾਹਕ ਲੱਭ ਲੈਂਦੇ ਹਾਂ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਇਹਦਾ ਗਾਹਕ ਕੌਣ ਮਿਲੇਗਾ? ਕਿੰਨੇ ਇਹਨੂੰ ਖਰੀਦ ਕਰਨਾ ਹੈ? ਅਗਰ ਕਿਸੇ ਖਰੀਦ ਕਰ ਵੀ ਲਿਆ ਤੇ ਦੋ ਅੰਨਿਆਂ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਇਹਦਾ ਮੁੱਲ ਨਹੀਂ ਪੈਣ ਲੱਗਿਆ, ਔਰ ਦੋ ਅੰਨਿਆਂ ਨਾਲ ਮੇਰੀ ਸ਼ਾਦੀ ਤੇ ਨਹੀਂ ਉਹ ਚੱਲੀ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਅਸੀਂ ਕਾਕ ਇਹੋ ਜਿਹਾ ਲੱਭਾਂਗੇ ਜਿਹਦਾ ਜਿਹੜਾ ਇਹਦਾ ਮੁੱਲ ਪੂਰਾ ਪਾ ਦੇਗਾ। ਜ਼ਰਾ ਲੈ ਲਈ ਤੇ ਜਾ ਕੇ ਅੱਧੀ ਰਾਤ ਅਮੀਰ ਉਸਮਾਨ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖਟਖਟਾਇਆ, ਜਾ ਕਰਕੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਪਹੁੰਚੇ ਤੇ ਅੱਗੋਂ ਜਵਾਬ ਆਈ, ਕੌਣ? ਮੈਂ ਅਬੂ ਬਕਰ, ਮੇਰੇ ਨਾਲ ਉਮਰ ਜੀ। ਕਿਵੇਂ ਆਏ ਹੋ ਮੁਬਾਰਕਾਂ ਦੇਣ ਵਾਸਤੇ? ਕਹਿੰਦੇ ਨੇ, ਅੱਜ ਪਿਆਰੇ ਉਸਮਾਨ, ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ ਮੁਬਾਰਕ, ਅਲੀ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਾ ਨਾਲ ਤੈਅ ਹੋ ਗਿਆ ਹੈ, ਨਿਸਬਤ ਹੋ ਗਈ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਐਡੇ ਖੁਸ਼ ਹੋਏ ਕਿ ਜਨਾਬ ਅੱਲਾ ਦੇ ਵਲੀ ਨਾਲ, ਨੇਕ ਬੰਦੇ ਨਾਲ ਮੇਰੀ ਔਰ ਜ਼ਿਆਦਾ ਰਿਸ਼ਤੇਦਾਰੀ ਗੂੜੀ ਹੋ ਗਈ ਹੈ। ਕਹਿੰਦੇ ਨੇ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ, ਫਿਰ ਇਸ ਵੇਲੇ ਕਿਵੇਂ? ਕਹਿੰਦੇ ਨੇ, ਅਸੀਂ ਆਖਿਆ ਕੰਮ ਮੁਕਾ ਕਰਕੇ ਸੋਈਏ, ਨੀਂਦਰ ਨਹੀਂ ਆ ਰਹੀ ਸੀ ਇਸ ਖੁਸ਼ੀ ਨਾਲ, ਰਿਸ਼ਤਾ ਜੋ ਮਨਜ਼ੂਰ ਹੋ ਗਿਆ ਹੈ। ਇਹ ਬਾਤ ਤੁਸੀਂ ਚੰਗੀ ਤਰ੍ਹਾਂ ਜਾਣਦੇ ਹੋ, ਪਿਆਰੇ ਉਸਮਾਨ ਜੀ, ਅਲੀ ਗਰੀਬ ਹੈ, ਉਹਦੇ ਕੋਲ ਸ਼ਾਦੀ ਵਾਸਤੇ ਪੈਸੇ ਨਹੀਂ ਸਨ, ਅਸੀਂ ਉਹਦੀ ਜ਼ਰਾ ਚੁੱਕ ਕਰਕੇ ਫਿਰਦੇ ਸਾਂ, ਪੂਰੇ ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਨਜ਼ਰ ਮਾਰੀ, ਮਗਰ ਤੈਂ ਜਿਹਾ ਗਾਹਕ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਇਆ, ਤੇਰੇ ਜਿਹਾ ਗਾਹਕ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਇਆ, ਇਹਦਾ ਮੁੱਲ ਪਾ ਦਿਓ। ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਇਹਦੀਆਂ ਕੁੰਡੀਆਂ ਤੁਸੀਂ ਗਿਣ ਛੋੜੋ, ਦੁੱਗਣੇ ਪੈਸੇ ਉਸਮਾਨ ਦੇ ਲੇਖੇ ਪਾ ਛੋੜੋ। ਇੱਕ ਪਾਸੋਂ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ, ਦੂਸਰੇ ਪਾਸੇ ਹਜ਼ਰਤ ਉਮਰ, ਜਲਦੀ ਨਾਲ ਛੇਤੀ ਨਾਲ ਕੰਡੀਆਂ, ਇਹ 400 ਤੋਂ 500 ਦੇ ਕਰੀਬ, 400 ਤੋਂ ਵੱਧ ਗਈਆਂ। ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਅੰਦਰ ਗਏ, 500 ਦਿਰਮੋ ਦਿਨਾਰ ਝੋਲੀ ਅੰਦਰ ਪਾ ਕੇ ਲੈ ਆ ਰਹੇ ਨੇ। ਇਸ ਤਰੀਕੇ ਨਾਲ ਇਵੇਂ ਜਨਾਬ ਝੋਲੀ ਅੰਦਰ ਦਿਰਮੋ ਦਿਨਾਰ ਪਾ ਕੇ ਲੈ ਆ ਰਹੇ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਨੇ ਵੇਖਿਆ, ਉਸਮਾਨ ਚੰਦੇ ਦੀ ਝੋਲੀ ਭਰ ਕੇ ਲੈ ਆ ਰਹੇ ਨੇ, ਫੰਡ ਦੀ ਝੋਲੀ ਭਰ ਕੇ ਲੈ ਆ ਰਹੇ ਨੇ, ਰਕਮ ਲੈ ਕੇ ਆ ਰਹੇ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਪਿਆਰੇ
ابو بکر نے چولی پہلا لئی, حضرت عثمان چولی چولی اندر اڈیل دیتی, حضرت ابو بکر جلدی نال دوڑ پے, جلدی نال چولی لیندیاں دوڑ پے, سلام دعا بھی بھل گئے بھول گئے. حضرت عثمان فرمانے کیف یا ابا بکر علا رسلی کا یا عمر, اٹھہرنا ابو بکر عمر ٹھہرے ادھر. حضرت عثمان آخدے نے جناب سلام دعا بھی کوئی نہیں. کہتے نے مینوں خوشی ایڈی ہوئی کہ میرے ذہن خیال چ نہیں رہا. حضرت عثمان اندر گئے تے جناب زرا بھی لے کر کے آ گئے. کہتے نے پیسیاں نال عثمان دی شادی ہو جائے گی, اللہ عثمان تے خوش ہوئے گا, زمین تے پیارے محمد خوش ہون گے. اے زرا پہن کے ولی جنگ لڑتا رہے گا, عثمان ثواب ملتا رہے گا. اللہ اکبر. الغرض میرے پیارے نبی نے فرمایا, حضرت ابو بکر نو علی نو آکھو آ جائے. میرے پیارے حبیب ابو بکر رضی اللہ تعالیٰ نو پہلے بلایا, یعنی جہیز خرید کر کے لیا, گزرو اوقات دیا چیزاں. حضرت علی دے پیسیاں چو بیٹی والیاں دا ایک روپیہ بھی خرچ کرنا سنت نہیں ہے. نانا سونیا عذاب نہ سمجھیا کر, دین اپنایا کر, ہندوؤں دیا رسماں تو دور رہنا ہے. میرے پیارے ویر غور تے کر ذرا, الغرض حضرت علی دے پیسیاں چو دو روپیاں چو بھی پیسے بچ گئے, جہیز آ گیا, چار پانچ چیزاں, ملوٹا مسلح. جناب اسی طریقے نال کوئی جناب مٹکا ہو گیا, کوئی مشکیزہ ہو گیا, کوئی آٹا گرن واسطے برتن ہو گیا, آٹا رکھن واسطے. اسی طریقے نال بس پانچ چھ چیزاں تے ستویں شے کوئی نہیں. اللہ اکبر. حضرت ابو بکر فرما دے رہے, پیارے نبی فرمایا علی دے آ کر کے نکال لے. حضرت علی اونٹ چار دے پھر دے لے. ایک بندے نو کہندے نے میرے اونٹاں دا ذرا خیال کریں, میں کم جا رہا. اے دلہا اونٹاں نو اتھے کسے دے سپرد کر کے پیارے نبی کول آ گئے نکاح لین واسطے. دیکھو اتنے لینا ہی نہیں ٹوٹ دیا, سارے جان دی حرام کمائی. ہاں جی, جنہ چر مکے نہ انہ چر کہندا میرا ویاہ ہی نہیں ہوندا, ہے شادی نہیں ہوندی. لیکن حضرت علی کلے ہی چلے گئے. آپ نے فرمایا کیویں آیا علی؟ حضرت علی شرما جے گئے, چپ جے کر گیا. آپ نے تو پتا سی اچھا نکاح لین آیا. فرمایا گواہ, یہ تو جمعہ دا ٹائم نہیں, نماز دا ٹائم نہیں, جتھے گواہ موجود ہونا. فرمایا گواہ تے لے کے ابو بکر عمر نو لے کے آ. گواہ لے کے آئے. اللہ اکبر. ابو بکر عمر گواہ بن دین. آپ نے فرمایا خطبہ میں پڑھنا. خطبہ پڑھیا. اس واسطے پیارے نبی اپنی بیٹی کول گئے, جا کے کلیجے نال لگایا. فرما دے رہے بیٹی علی نو غریب نہ سمجھے, علی کول دنیا والی دولت بے شک نہیں ہے, علی کول دین والی دولت ہے, اسلام والی دولت ہے. میں علی دا دین ویکھ کے تیرا نکاح کر چھڑیا ہے. تے بیٹی دیاں اکھاں چوں آنسو آئے. آپ نے فرمایا تیری امی خدیجہ یاد آئیاں ہون گیاں. بیٹی اس واسطے ہیں جی, مگر میں امید کرنا تیری امی عائشہ جو موجود ہے, تیری امی جویریہ موجود ہے, تیری امی حفصہ موجود ہے, زینب تیری امی موجود ہے. میرے نبی نے فرمایا میں امید کرنا انہاں دی طرفوں تینوں کوئی شکایت اور تکلیف نہیں ہوئے گی. اللہ دے نبی نے نکاح کیتا. حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا ایویں حضرت علی دیاں بیوی بن کر کے اپنے گھر آ گئیاں. حضرت علی مزدوری کردے نے, حضرت فاطمہ چکی پیندیاں نے, امیر عثمان دے خوہ تو پانی بھر کے لیاندیاں نے, آٹا بنا کے حضرت علی نو کھلاندیاں نے. اسی طریقے نال اللہ کریم نے اولاد والی نعمت بھی عطا فرما چھڈی. حضرت پیارے نبی صلی اللہ علیہ وسلم, میرے نبی صلی اللہ علیہ وسلم دی بیٹی دی نویں زندگی دا آغاز ہو گیا ہے. ادھروں ایک دن میرے نبی دی عدالت اندر ایک بندہ مسلمان ہویا. اللہ دے نبی نے فرمایا اینا سلمان, اینا سلمان. سلمان کتھے حاضر ہو گئے. فرمایا سلمان اللہ رسول دا مہمان بھوکا ہے, اس کھانا کھاونا ہے, جلدی نال جا میرے گھراں چو ازواج مطہرات دے گھراں چو کھانا کھلا کے لیا. سارے گھراں چو پتہ کیتا, نہ کھجوراں نہ روٹی کوئی چیز نہ مل سکی ساریاں بیویاں کولو. بلاخر حضرت سلمان نے سیدہ فاطمہ دا دروازہ کھٹکھٹایا. حضرت فاطمہ کہندیاں نے کون دروازے تے؟ جی بیٹی میں تیرا تایا عثمان, تایا سلمان, اللہ رسول دا مہمان بکا ہے, تیرے بابے نے آخیا کھانا کھاوڑا ہے. سیدہ فاطمہ عرض کردیاں نے تایا جی کا
ਦਿਨਾਰ ਅੰਦਰ ਨਾ ਦਿਰਮੋ ਦਿਨਾਰ ਨਾ ਪੈਸਾ ਭਾਈ ਨਾ ਆਟਾ ਖਜੂਰਾਂ ਕੱਖ ਵੀ ਘਰ ਅੰਦਰ ਕੋਈ ਨਹੀਂ ਮਗਰ ਮਹਿਮਾਨ ਨੂੰ ਖਾਲੀ ਨਹੀਂ ਜਾਣ ਦੇਣਾ ਇੱਥੇ ਬਿਠਾ ਦਿਓ ਮੇਰੀ ਚਾਦਰ ਲੈ ਜਾਓ ਕਿਸੇ ਦੁਕਾਨ 'ਤੇ ਰੱਖ ਕੇ ਆਟਾ ਦਾਣਾ ਉਧਾਰਾ ਲੈ ਆਓਗੇ ਅਸੀਂ ਮਹਿਮਾਨ ਨੂੰ ਖਾਣਾ ਖਿਲਾ ਦਿਆਂਗੇ ਅੱਲਾਹ ਅਸਮਾਨਾਂ 'ਤੇ ਖੁਸ਼ ਹੋਏਗਾ ਬਾਬਾ ਜੀ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਦੁਆ ਕਰ ਦੇਣਗੇ ਹਜ਼ਰਤ ਸਲਮਾਨ ਨੇ ਚਾਦਰ ਲੈ ਲਈ ਸ਼ਮਰੂਨ ਯਹੂਦੀ ਦੀ ਦੁਕਾਨ 'ਤੇ ਪਹੁੰਚਿਆ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇਹ ਸ਼ਮਰੂਨ ਚਾਦਰ ਰੱਖ ਲਏ ਔਰ ਆਟਾ ਦਾਣਾ ਉਧਾਰਾ ਦੇ ਸ਼ਾਮ ਨੂੰ ਅਸੀਂ ਤੈਨੂੰ ਯਾ ਪੈਸੇ ਦੇ ਕੇ ਜਾਂ ਆਟਾ ਦਾਣਾ ਤੇਰਾ ਵਾਪਸ ਕਰਕੇ ਚਾਦਰ ਲੈ ਜਾਵਾਂਗੇ ਅੱਲਾ ਅੱਲਾ ਇਹ ਸ਼ਮਰੂਨ ਪੁੱਛਦਾ ਹੈ ਸਲਮਾਨ ਕਿਹਦੀ ਚਾਦਰ ਅਤੇ ਸਲਮਾਨ ਦੀਆਂ ਚੀਖਾਂ ਨਿਕਲ ਗਈਆਂ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੈਂ ਕੀ ਦੱਸਾਂ ਇਹ ਕਿਹਦੀ ਚਾਦਰ ਹੈ ਜਿਹਦੇ ਤੋਂ ਊਰਾਂ ਦਾ ਤਕੱਦਸ ਕੁਰਬਾਨ ਅਗਰ ਇਹਨੂੰ ਨਚੋੜਿਆ ਜਾਏ ਊਰਾਂ ਦੀ ਪਾਕੀਜ਼ਗੀ ਕੁਰਬਾਨ ਇਹ ਸਾਡੇ ਪਿਆਰੇ ਮਹਿਬੂਬ ਦੀ ਬੇਟੀ ਫਾਤਿਮਾ ਦੀ ਚਾਦਰ ਹੈ ਇਹ ਸ਼ਮੂਨ ਦੀਆਂ ਵੀ ਚੀਖਾਂ ਰੁਕਦੀਆਂ ਹੀ ਨਹੀਂ ਆਂਸੂ ਚੱਲ ਪੈ ਰੋ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸਲਮਾਨ ਆਟਾ ਵੀ ਲੈ ਜਾ ਜਿਤਨੀ ਲੋੜ ਹੈ ਚਾਦਰ ਵੀ ਲੈ ਜਾ ਦਾਣਿਆਂ ਦੀ ਜਿਤਨੀ ਲੋੜ ਹੈ ਲੈ ਜਾ ਦਿਰਮੋ ਦਿਨਾਰ ਵੀ ਲੈ ਜਾ ਆਪਣੇ ਨਬੀ ਨੂੰ ਜਾ ਕੇ ਪੈਗਾਮ ਸੁਣਾ ਦੇ ਅਸ਼ਹਾਦੂ ਅੱਲਾ ਇਲਾਹਾ ਇਲਲਲਾਹ ਅਸ਼ਹਾਦੂ ਅੰਨਾ ਮੁਹੰਮਦਰ ਰਸੂਲੁਲਲਾਹ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਬੇਟੀ ਰੋਟੀਆਂ ਪਕਾਈ ਬੈਠੀਆਂ ਰੋਜ਼ਿਆਂ ਦਾ ਮਹੀਨਾ ਹੈ ਰੋਜ਼ਾ ਖੁੱਲ੍ਹਣ ਵਾਲਾ ਹੈ ਰੋਜ਼ਾ ਖੁੱਲ੍ਹਣੇ ਦਾ ਟਾਈਮ ਆਉਣ ਵਾਲਾ ਹੈ ਇੱਧਰੋਂ ਦਰਵਾਜ਼ਾ ਖੜਕਿਆ ਜੀ ਕੌਣ ਹੈ ਮਿਸਕੀਨਾਂ ਦੋ ਦਿਨ ਤੋਂ ਖਾਣਾ ਨਹੀਂ ਖਾਧਾ ਹੁਸੈਨ ਬੇਟਾ ਇੱਕ ਰੋਟੀ ਸੇ ਮਿਸਕੀਨ ਨੂੰ ਦੇ ਆਓ ਅਸੀਂ ਦੋ ਇੱਕ ਦਿਨ ਦੇ ਫਾਕੇ ਨਾਲ ਹਾਂ ਇਹ ਦੋ ਦਿਨ ਦੇ ਫਾਕੇ ਨਾਲ ਅਸੀਂ ਦੋ ਰੋਟੀਆਂ ਨਾਲ ਸਾਰਾ ਟੱਬਰ ਗੁਜ਼ਾਰਾ ਕਰ ਲਵਾਂਗੇ ਜੀ ਜੀ ਰੋਟੀ ਮਿਸਕੀਨ ਨੂੰ ਦਿੱਤੀ ਹੈ ਰੋਜ਼ਾ ਨਹੀਂ ਖੁੱਲ੍ਹਿਆ ਦਰਵਾਜ਼ਾ ਫਿਰ ਖਟਕਿਆ ਜੀ ਕੌਣ ਮੈਂ ਯਤੀਮ ਹਾਂ ਦਿਲ ਦਿਲ ਤੋਂ ਭੁੱਖ ਨਾਲ ਤੜਪਦਾ ਪਿਆ ਮੁਹੰਮਦ ਦੀ ਬੇਟੀ ਖਾਣਾ ਖਿਲਾ ਦਿਓ ਫਰਮਾਇਆ ਬੇਟਾ ਇੱਕ ਰੋਟੀ ਸੇ ਯਤੀਮ ਨੂੰ ਦੇ ਆਓ ਰੋਜ਼ਾ ਨਹੀਂ ਖੁੱਲ੍ਹਿਆ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਦਸਤਕ ਫਿਰ ਆਈਏ ਕੌਣ ਹੈ ਜੀ ਅਸੀਰ ਅਸੀਰ ਕੈਦੀ ਨੂੰ ਬੋਲਦੇ ਨੇ ਕਾਫਰਾਂ ਦੀ ਕੈਦ 'ਚੋਂ ਹੁਣੇ ਹੁਣੇ ਰਾਹ ਕਰਕੇ ਆਇਆ ਸੱਤਵਾਂ ਦਿਨ ਆ ਗਿਆ ਜ਼ਾਲਮਾਂ ਭੁੱਖੀਆਂ ਤੜਪਾ ਛੜਿਆ ਏ ਜਾਨ ਨਿਕਲਣ 'ਤੇ ਆ ਰਹੀ ਏ ਮੈਨੂੰ ਖਾਣਾ ਖਿਲਾ ਦਿਓ ਫਰਮਾਇਆ ਬੇਟਾ ਤੀਸਰੀ ਰੋਟੀ ਇਸੇ ਨੂੰ ਦੇ ਆਓ ਰੋਜ਼ਾ ਇਫਤਾਰ ਕੀਤਾ ਏ ਅਤੇ ਪਾਣੀ ਦੇ ਘੁੱਟ ਨਾਲ ਸਵੇਰ ਵਾਸਤੇ ਸੈਰੀ ਵਾਸਤੇ ਵੀ ਕੁਝ ਨਹੀਂ ਏ ਬਸ ਪਾਣੀ ਦਾ ਘੁੱਟ ਪੀ ਕੇ ਰੋਜ਼ੇ ਦੀ ਨੀਯਤ ਕਰ ਲਈਏ ਸਵੇਰੇ ਦਿਨ ਚੜ੍ਹੇ ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਾ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਬਾਅਦ ਆਪਣੇ ਬਾਬੇ ਨੂੰ ਮਿਲਣ ਵਾਸਤੇ ਗਈਆਂ ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਖੰਦਾ ਪਿਸ਼ਾਨੀ ਨਾਲ ਉੱਠੇ ਅੱਗੇ ਵੱਧ ਕਰਕੇ ਬੇਟੀ ਦਾ ਇਸਤਕਬਾਲ ਫਰਮਾਇਆ ਮੱਥੇ 'ਤੇ ਬੋਸਾ ਦਿੱਤਾ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬੇਟੀ ਕੱਲ੍ਹ ਵਾਲਾ ਤੇਰਾ ਅਮਲ ਅੱਲਾ ਨੂੰ ਏਡਾ ਪਸੰਦ ਆਇਆ ਅੱਲਾ ਨੇ ਕੁਰਾਨ ਹੀ ਬਣਾ ਛੱਡਿਆ ਏ ਵਾਯੂ ਸਿਰੂਨ ਅਲਾ ਅਨਫੁਸਿਹਿਮ ਵਲੂ ਕਾ ਨਬੀ ਖਸਾਸਾ ਇਹ ਕਿਹੋ ਜਿਹੇ ਬੰਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਆਪਣੇ ਆਪ ਨਾਲ ਦੂਸਰਿਆਂ ਨੂੰ ਤਰਜੀਹ ਦਿੰਦੇ ਨੇ ਖੁਦ ਭਾਵੇਂ ਤੰਗੀਆਂ ਅੰਦਰ ਹੀ ਕਿਉਂ ਨਾ ਹੋਣ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ ਨਾਲ ਹੀ ਫਰਮਾਇਆ ਵਯੁਤਿਮੂਨ ਅਤਅਮ ਅਲਾ ਉਬੀ ਮਿਸਕੀਨ ਵਯਤੀਮ ਵਅਸੀਰਾ ਇਨਮਾ ਨੁਤਇਮੁਕੁਮ ਲਿਵਜਹਿ ਅੱਲਾਹ ਲਾ ਨੁਰੀਦੁ ਮਿਨਕੁਮ ਜਜ਼ਾ ਵਲਾ ਸ਼ੁਕੂਰਾ ਫਰਮਾਇਆ ਇਹ ਲੋਕ ਜਿਹੜੇ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਮਿਸਕੀਨਾਂ ਯਤੀਮਾਂ ਅਤੇ ਕੈਦੀਆਂ ਨੂੰ ਪਹਿਲੇ ਮਿਸਕੀਨ ਆਇਆ ਫਿਰ ਯਤੀਮ ਆਇਆ ਫਿਰ ਅਸੀਰ ਆਇਆ ਇਸੇ ਤਰਤੀਬ ਨਾਲ ਅਰਸ਼ਾਂ ਤੋਂ ਕੁਰਾਨ ਆਇਆ ਨਾਲ ਫਰਮਾਇਆ ਇਨਮਾ ਨੁਤਇਮੁਕੁਮ ਲਿਵਜਹਿ ਅੱਲਾਹ ਲਾ ਨੁਰੀਦੁ ਮਿਨਕੁਮ ਜਜ਼ਾ ਵਲਾ ਸ਼ੁਕੂਰਾ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਖਾਣਾ ਖਿਲਾਉਂਦੇ ਨੇ ਸ਼ੁਕਰੀਆ ਸ਼ੁਕਰੀਆ ਦੇ ਤਲਬਗਾਰ ਵੀ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਜੀ ਹਜ਼ੂਰੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਫਿਰਨਗੀਆਂ ਸਾਡੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਚੁੱਕੀ ਫਿਰੇਗਾ ਨਾ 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 ਇਹ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਖਾਣਾ ਖਿਲਾਉਂਦੇ ਨੇ الغرض حضرت علی رضی اللہ تعالی عنہ سر سیرت علی اور فاطمہ ایک دن مزدوری تے نہ جا سکے ہاں جی دروازے چوں نکل لگے دہلیز چ ایک درم پیا ملیا دکان تے دے گئے
कहते रहे कोई सौदा सर फला फला चीज़ा खाने दियाँ पकाने वास्ते घर पहुँचा दो बकाया भी घर खिला दो घर समान चला गया नाले फातिमा आखो रोटी पकान ते बच्चों खिलान सैयदा फातिमा खाना पकाया हजरत अली अजे वापस ना आए बच्चे बिलक रहे ने भुख नाल कहदियां ने बेटा तुहाडे बाबा मजदूरी ते जा नहीं सके ते घर अंदर पैसा पाई कोई नहीं सी पैसे भी कितों आए ये खाना आया ते आया कितों मैं पूछना भूल गई अली जी दसना भूल गए जितनी देर तक अली जी नहीं आणगे खाना नहीं खिलावांगी हजरत अली आए बच्चे बिलक रहे फरमाया फातिमा खाना बच्चों नूं क्यों नहीं खिला रही अली जी मजदूरी ते गए कोई नहीं इस वास्ते तुसी दसना भूल गए मैं पूछना भूल गई ये खाना आया ते आया कितो राशन आया ते आया कितो हजरत अली ने फरमाया इंज इंज दिरम मिलिया कहदियां ने गल ते होर पक्की हो गई अल्लाह दे नबी कोले गई जोड़ी सीरत अली वा फातिमा आपने फरमाया अल्लाह ने तुहाडा इम्तिहान भी फरमाया है तुहाडे ते इनाम भी फरमाया है हुण जायज हो गया है सीरत अली वा फातिमा अलगर्ज मैं दसना है चाहना अल्लाह अकबर मेरे प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बेटी सैयदा फातिमा रजी अल्लाह तआला नानू अलहानहानू अल्लाह ने दो बेटे थे दो बेटियां आता फरमाए जैनब बिनत जैनब बिनते बिनते अली बिन बद्रे फातिमा ए अब्दुल्ला बिन जाफिर बिन अबी तालब दे निकाह अंदर उम्मो कलसूम बिनते अली बिन बद्रे फातिमा हजरत उमर बिन खत्ताब दे निकाह अंदर हजरत उमर ने निकाह तो बाद मस्जिद अंदर ऐलान फरमाया फरमाया मुहाजरो मुहाजरो अंसारियो मेनू मुबारक रख दियो अली दी बेटी ते नबी दे नवासी नाल मेरा निकाह हो गया है मेरा रिश्ता और आले रसूल नाल गहरा ते गूढ़ा हो गया है सुभान अल्लाह जी मेरे प्यारे वीर कहते ने ताल्लक बड़ा मजबूत हो गया है सैयदा अलबदाया बनाया अंदर मौजूद है कि सैयदा फातिमा को एक खातून आई दो रोटियां एक गोशत दा भुनाया टुकड़ा हजरत फातिमा बर्तन अंदर रख के कपड़ा दिता नबी सोने नू दावत दा पैगाम खलाया अल्लाह दे नबी तशरीफ ले आए फातिमा ने कपड़ा घटाया बर्तन रोटियां नाल ते बोटियां नाल भरिया पिया है समझ गईयां इहदे च अल्लाह ने बरकत पा दित्ती अल्लाह ने बरकत डाल दित्ती इहदे अंदर फौरन हाँ जी खाना बिस्मिल्लाह पढ़ के अल्लाह दे नबी दी खिदमत अंदर पेश फरमाया आप पुछते ने बेटी खाना किधरों आया है सैयदा फातिमा अर्ज कर दियां ने कालत हुआ मिन अल्लाह दे नबी बड़े खुश होए कि मेरी बेटी ने मरियम वाला जवाब दिता है सुभान अल्लाह सारे ने मिल करके खाना खादा अजवाजे मुतारात नु भी गलाया पड़ोसियां अंदर सारा तकसीम कर दिता है समझ आई कि सीरत अली वा फातिमा इन्नल्लज़ीना सबकत लहुम मिनल हुस्ना उलाइका अन्हा मुबअदू الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم ربنا احفظنا من مصائب الدنيا والآخرة ربنا اصرف عنا عذاب جهنم وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خير الراحمين رب ارحمهما كما ربياني صغيرا اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك اللهم احفظنا من مصائب الدنيا والآخرة اللهم احفظنا من مصائب الدنيا والآخرة ربنا اصرف عنا
عنا عذاب جهنم وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم ارحم على أحوالنا ولا تنظر إلى سوء أعمالنا اللہ سنیا سڑے برے عمل اپنے نہ ویکھ اللہ جی سڑے اپنی رحمت نال سڑے حال تے رحم فرما اللہ سڑے بگڑے کم سوار دے اللہ بگڑیاں بنانے والا تو اے مشکلاں حل فرمانے والا تو اے اللہ سارے لوگاں دی مشکلاں حل فرما دے یا اللہ اللہ اپنی رضا رحمت نال دنیا آخرت دی بھلائیاں عطا فرما میرے محترم و مکرم شاہد سلیم صاحب انہاں دے کزن بیمار اللہ اپنی رحمت نال انہاں نوں صحت تندرستی عطا فرما اللہ اور بھی جو جو بیمار نے بہت سارے لوگاں نے ملک اور بیرونی ممالک اللہ سونے دعاواں دیاں درخواستاں کیتیاں سارے دیاں جائز حاجات جو جو نیک دعاواں نے سارے دیاں ساریاں پوریاں فرما یا اللہ اللہ اپنی رحمت نال ساڈے اس پیارے ویر جو دبئی اندر وفات پا گئے اللہ انہاں دی مغفرت فرما اللہ درجات بلند فرما اللہ اس مسجد نوں رہندی دنیا تک آباد فرما جڑے جڑے دی آبادی اندر دلچسپی لیندے رہن گے اللہ میرے جناب محترم و مکرم یا نذیر مرحوم دا صدقہ جاریہ بناندا چلا جائیں اللہ سارے آن والیاں دا اللہ سونے صدقہ جاریہ بنا دیں اللہ کتوں کتے لوگ پنڈاں دیہاتاں چو شہر ہر ہر محلے چو دوست الٹ پیندے اللہ اپنی رحمت نال انہاں دے قدم قدم دے بدلے درجات بلند فرما اے ساڈی جان ساڈی پہچان نے لوگ اور درد دل نال عطا دل دیاں گہرائیاں چ تواڈے واسطے دعاواں نکلدیاں نے اللہ قدم قدم دے بدلے درجے بلند فرما دے اللہ ان آن والیاں دے جو جو دلاں چ نیک ارادے نے پورے فرما بڑیاں بڑیاں آساں امیداں لے کے آندے نے اللہ کولو منگاں گے عرضاں لاواں گے اللہ نوں مناواں گے اپنے آنسو بہاواں گے اللہ اپنی رحمت نال ان بندیاں دے آنسو قبول فرما یا اللہ اتنے پیارے تے مخلص دوست اللہ انہاں دے پیار تے محبت نو قبول فرما کلے کلے دے دل دے نیک ارادے پورے فرما اللہ اس مرکز دی جام انتظامیہ نو اللہ اپنی رحمت نال نواز اللہ الحرمین یونیورسٹی او دے جتنے بھی معاون جتنے لوگ اٹیچ نے اللہ انہاں نو بھی برکتاں عطا فرما رزق مال آل اولاد اندر برکتاں ہی برکتاں عطا فرما او دے اساتذہ طلباء نو جویں جویں اللہ سونیا جتھے کتھے دین دے گلشن آباد نے اللہ انہاں سارے انہوں ساڑے واسطے باعث نجات بنا صدقہ جاریہ بنا اگر مخلص ہو کے دعاواں کرانگے تے اللہ صدقہ جاریہ بنا دے گا قبر اچ پیاں ہواں پے ہواں گے قیامت تک ثواب پہنچتا رہے گا اللہ ہر نیک کم نو اسی خوشی نال دل دیاں گہرائیاں چ دعا کرنے اللہ ہر نیک مقصد اندر ہر بندے نو کامیاب فرما اللہ نیکی دے مراکز نے اللہ قیامت تک قائم اور دائم رکھی اللہ جدو تک زندہ رکھے بڑی ہی شان نال اللہ جدو مارے تے ماری پختہ ایمان نال اللہ خاتمہ ایمان تے فرمائی مرد ویلے کلمہ نصیب فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی